بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. هذا السؤال الأول صفحة رقم 8 كتاب الأنشطة أي كاي داكتيفيتي فرونسي. بون هنا نجو نشوفو لي مو دو سالوتاسيون اللي هي au revoir, adieu, à bientôt. هنا نكتب les mots de salutation. Les mots de salutation sont أي كلمات تحية هي bonjour صباح الخير, salut مرحبا ولا أهلا, bonsoir مساء الخير, au revoir إلى اللقاء, à bientôt إلى الملتقى قريبا. هادو لي مو دو سالوتاسيون اللي كانت في الدرس الاول تاع كتاب الفرنسيه. جو هنا سؤال تاني قال لك جو غولي لي مو يعني اربط الكلمات. هذا سي لو فيرب être conjugué au présent يعني فعل اكون مصرف في الحاضر. عطالك المثال Je suis en 4e année. هنا نديرو tu es. Tu es en 4e année. ومن بعد il est en 4e année. Elle est en 4e année. Nous sommes en 4e année. Vous êtes en 4e année. Il avec S, elle avec S sont en 4e année. هنا السؤال الثالث قال لك أو التمرين الثالث je complète par sans et sans. هنا nous sommes en classe. هنا نديرو nous sommes en classe. ومن بعد il هنا bon كلشي هنا il est marchand de légumes. Tu es en 4e année. Elle avec S هادي لازم نتولهو ليها toujours نشوفو elle avec S ولا il avec S sont dans le jardin. وهذا الفعل être le verbe être لازم تحفظوه. بعدا نجو هنا قالك je relis les mots comme dans l'exemple يعني أربط الكلمات كما هو في المثال. La fenêtre, le balcon c'est non masculin. Fenêtre هنا fenêtre non féminin يعني اسم مؤنث. هايليك اسم مؤنث. نديرو la fenêtre. balcon هو اسم مذكر نديرو le. garage اسم مذكر نديرو le garage. terrasse اسم مؤنث نديرو la terrasse. هذا le ولا لا للمذكر ولا plutôt le للمذكر ولا للمؤنث.
هنا كاين الان والأون. ان تانيت للمذكر، أون للمؤنث. هاو عطانا المثال أون تروس. تروس اسم مؤنث. اسم مؤنث نديرو أون. ان كايي. كايي اسم مذكر نديرو ان كايي. ardoise اسم مؤنث نديرو une ardoise. tableau اسم مذكر نديرو un tableau. أو الفرق بين لو لا و ان une. لو والان للأسماء تاع المذكر، ولا والأون للأسماء تاع المؤنث. نجو للسؤال تمرين رقم 5. قال لك je classe les noms suivants je classe les noms suivants dans le tableau. يعني هاد الأسماء نضعهم في الجدول. والجدول وش يقول؟ قال لك هنا كاين nom propre و nom commun. nom propre هو اللي يتعلق أسماء تاع الأشخاص أو أسماء تاع المناطق، أسماء تاع البلدان وأسماء تاع القارات. هادوما قاع يقولوا لهم دي نون بروبر. وباش نعرفوا بلي سي ان نون بروبر، لي نون بروبر توجور يبدا لا بروميير لتر تنكتب او ماجيسكول. كيما هذا سليماني. سليماني هو اسم شخص، وكي كوم هو سي ان نون تاع اون بيرسون يعني اسم شخص، ça fait la première lettre مكتوبة en majuscule. Ça fait Slimani, c'est un nom propre. Slimani, nom propre. Le ballon. Ballon, le ballon, c'est nom commun. علاش le ballon c'est un nom commun؟ على خاطر بدا déterminant le هو c'est un déterminant. محرز. محرز c'est un nom propre. هاي la première lettre بدات تكتبت en majuscule. محرز. وبعد نجو le joueur déterminant. Le joueur c'est un nom commun. عفوا. Yassine. Yassine c'est un nom propre. Un stade, nom commun. بدا déterminant 1. Un but تانيت c'est un nom commun. كاع لي نون كومان يبداو بالديترمينون اللي هما لو، ان، لا، لي. الجيري اسم بلد. الجيري c'est un nom propre. هو اسم بلد. اسماء تاع البلدان يبدا لا بروميير لتر مكتوبه en majuscule. Un crayon nom commun بدا déterminant 1. Une gomme. هنا une gomme. علاش une؟ parce que gomme c'est un nom féminin. اسم مؤنث نديرو une. وكم هاد gomme بدات بديترمينون une ça fait c'est un nom commun. نجو le livre. Le déterminant c'est un nom commun. من بعد la cour.
نون كومان ديروا في بالكم بليك لي نون كومان كاع يبداو بديتيرمينون لي هما لو لا ان و اون. هادو هما لي ديتيرمينون لي خاصين للمذكر وللمؤنث، وهادو كاع سو سون دي نون كومان. ومن بعد نجو أدغار. أدغار اسم ولاية. La première lettre en majuscule, ça fait c'est un nom propre. ومن بعد نجو أشرف. أشرف تاني c'est un nom propre. La première lettre مكتوبة en majuscule. دوك نجو للتمرين رقم 6. Je complète les phrases par cousin, ami, cousine, ami. Tanina est la cousine. Cousine, علاش cousine? Parce que Tanina مؤنث. اسم بنت تانينا. اسم بنت ديرو cousine avec e à la fin لأنه تانينا اسم مؤنث. Tanina est la cousine de Lina. Masnissa est un. Bon, cochez. Masnissa est un. Masnissa est un ami. Masnissa est un ami du quartier. Ami اسم مذكر. مسنسة هو اسم مذكر صافي نديرو امي sans e. نديروش هنا ال e parce que اسم مذكر نديرو est un ami sans e du quartier. Yacine est le cousin de Lina. Yacine est le cousin de Lina. Yacine اسم مذكر. cousin ديرو sans e. ديروش ال e parce que ياسين اسم مذكر. d'ailleurs même هنا إذا انتبهتوا le déterminant le يتبعوا toujours النون masculin اسم مذكر. وهنا لا toujours نديرو قدامها اسم مؤنث. Samia est une amie du quartier avec eux. Samia اسم مؤنث est une amie du quartier. هاوليك لا مؤنث. un مذكر اسم مذكر. le اسم مذكر و une اسم مؤنث. والأسماء تاع المؤنث يخلصوا بالأ. هاوليك أسماء المؤنث توجور يخلصوا بالأ كيما أمي وهنا كيما cousine avec e à la fin. قالك هنا التمرين السابع je regarde le dessin et je complète يعني أشاهد الرسم وأكمل. c'est un client. هنا c'est un client. un للمذكر c'est un client. هنا c'est une cliente. واش نديرو à la fin e cliente e. هنا c'est un marchand. هنا c'est une marchande avec un e à la fin parce que اسم مؤنث. une marchande. c'est un avocat. c'est une avocate avec e à la fin. Voilà, هادو normalement تمرين تاع l'activité رقم 8 و 9. ودوكا نجو حبيت ندير لكم l'auxiliaire avoir. ولا خلي l'auxiliaire avoir نديروها المره الجايه ان شاء الله. ولا الحق هذاك النهار ان شاء الله بيان سور. نقول لكم السلام عليكم ورحمه الله وبركاته.